ਭਾਈ ਅਕਰਮ ਤੋਹੀਦ ਗੈਸਟ ਹਾਊਸ ਸੇ ਤਿੰਨ ਬੈਨਰ ਵੀ ਲਾਇਆ ਇਹ ਸਾਡੇ ਸਰੇਸਰਾਂ ਚੋਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ 8 ਸਾਲ ਮੈਂ ਉੱਥੇ ਜੁਮੇ ਪੜ੍ਹਾ ਰਿਹਾ ਹਰ ਜੁਮਾ ਇਹਦੇ ਕੋਲ ਰਿਕਾਰਡ ਹੈ ਅਤੇ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਤਕਰੀਰ ਤੋਂ ਬਾਅਦ ਗੈਸਟਾਂ ਵੀ ਮਿਲ ਜਾਣਗੀਆਂ ਅਤੇ ਯਜ਼ਦਾਨੀ ਕੋਲੋਂ ਸੀਡੀਆਂ ਵੀ ਤੋਂ ਮਿਲ ਸਕਦੀਆਂ ਨੇ ਭਾਈ ਅਕਰਮ ਕੋਲੋਂ ਵੀ ਸੀਡੀਆਂ ਮਿਲ ਜਾਣਗੀਆਂ ਅੱਲਾ ਪਾਕ ਸਾਨੂੰ ਸੁਣ ਸੁਣਾਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਲਾ ਅਮਲ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇਵੇ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم هر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے بے شمار بے حد و حساب ریت دے ذرات تو زیادہ پانی دے قطرات تو زیادہ درود و سلام امام کائنات فخر موجودات نبیان دے سردار نبیان دے امام حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے میرے بھائیوں آج دا پروگرام نوجوان یوتھ فورس دے ساتھی نوجوان جنہاں اے پروگرام بنایا اللہ پاک انہاں دی عمر دے اندر برکت فرمائے اور اللہ پاک انہاں نوجوان ساتھیاں نے جنہاں نے قرآن سنن دا اہتمام کیتا جنہاں دے اندر پائی زاہد اور بھائی تاج آصف اور بھائی اشرف نوجوانہ دی توجہ کافی دنوں تو ٹیلی فون اور ساڈے ماشاءاللہ بھائی ارشد جوہری محمد جوید ان ساتھیاں دے تعاون نال اور عبدالرؤف ماشاءاللہ پہلی آ چکے ہیں ٹیلی فون کر رہا سی اللہ پاک نوجواناں نوں دین اُتے لان دی اللہ پاک توفیق نصیب فرمائے میرے تو قبل ماشاءاللہ میرے دادا مولانا محمد منصور صاحب اللہ پاک
حافظہ اللہ اللہ عمر جی برکت فرمائے اور حضرت القاری صاحب حافظ ثناء اللہ صاحب اللہ پاک انہاں دی عمر دے اندر اللہ پاک مزید برکت فرمائے انہاں دی اولاد نو اللہ دیندار بنائے مولانا فرما رہے سن سیرت محمد صلی اللہ علیہ وسلم میں اج ایک سبق سنان واسطے حاضر ہویا گلاں ذہن چ رکھنیاں نے دو باتاں ذہن چ اے اج دے پورے خطبے دا اکو ہی لبے لباب اے جے بھراواں چ حسد آ گیا اللہ پاک اتھے رزق دیاں برکتاں اٹھا لیندا اے مسئلہ ذہن چ رکھنا دوجا مسئلہ اے رکھنا ہے کہ جیڑے گھر دے اندر باپ یا ماں اپنی اولاد دے ہتھوں ستائے ہوئے آنسو زمین تے ڈگ پین اللہ اس اولاد نو دنیا چ ذلیل کر دیندا یہ بات اس پوری صورت دا خلاصہ ہے یہ دے اندر حالانکہ پہلے انبیاء نے ساڈی شریعت نال واسطہ یا تعلق اس واسطے ہی ہے مولانا نو ادھر آؤ تشریف لیاؤ حضرت ماشاء اللہ ادھر کرسی دیو بھائی ایک ہور لیاؤ یہ ذہن چ بات رکھ لو نوجوان ساتھیو کہ جیڑے گھر دے اندر ماں یا باپ رو پے نا ماں یا باپ رو پے اللہ اس گھر دے وچوں اللہ کریم برکتاں اٹھا لیندا ہے ماشاءاللہ مولانا عبدالغفور صاحب تشریف لے آئے نے تے دوجی گل اے جے اگر سارا جہان کٹھا ہو جائے کہ اسی کسے بندے نو ذلیل کر لئیے یا کسے دی شان دے اندر یا کسے نو صفہ ہستی تو مٹا لیے جنہ چر میرا رب نہ چاہے کوئی بندہ اس وقت تک کسے دا ایک رائی بھی نقصان نہیں جے کر سکتا بس اے خلاصہ پوری صورت دا این جے اے اللہ پاک دی مرضی ہے اللہ پاک اولاد دےوے کسے نو نہ دے کسے نو بیٹیاں دےوے اللہ کسے نو بیٹے دےوے اے میرے خدا دی مرضی ہے کئیاں نو اللہ پاک بیٹے دیندا ہے اور اللہ نہ دےوے تے اللہ نبیاں نو نہیں دیندا ایک نبی ساری زندگی نبی دی روندیاں گزر گئی یا اللہ ایک پتر ہی دے دے ایک بیٹا ہی دے دے اینا روئے عطا کے تفسیر مدرج لکھیا روندیاں روندیاں حضرت شعیب نبی ساری رات ہی مصلے تے روندے رہ قرآن دسدا ہے اے ایڈا شان والا نبی اے مولا نو پتہ ہے اینی عظمت والا نبی اے نبی ہوندا ہی شان والا اے وے روندیاں روندیاں ساری رات ہی مصلے تے لنگ گئی آخر آواز آئی اے میرا شعیب نبی میرے نبی اینا رونا اینا رونا میں رب نے پتر تیری قسمت وچ نہیں لکھیا میرے نبی رونا یا اللہ کیوں نہ رواں تیرے خزانے وچ کمی کوئی نہیں ہے اللہ جوان تیاں نے جنگلاں وچ بکریاں چار دیاں پیاں نے اے میرے مولا کریم اے تیریاں مرضیاں نے پتر نہیں دیتا فرمایا میرے نبی تیریاں دعاواں وی میں خالی نہیں موڑا گا تینوں جوائی او دیاں گا جڑا میرا کلیم اللہ نبی بن والا ہوئے گا میرے دوستو اے اللہ پاک دی مرضی جے سونے جوڑے میاں بیوی دیاں سونیاں جوانیاں
لیکن ساری عمر ترس دے لنگ ہے نہ رب نے بیٹا دیتا نہ بیٹی دیتی لیکن کئی بندے بالکل ماڑے جائے کمزور جائے اللہ بیٹے آندیاں لینا لا دندہ جین یہ فیصلے میرے رب کول نے آویخ لیک نبی فرمان دے لیں پتران دی فوج دیتی حضرت یعقوب کنے پتر سن بیٹے نبی دے کنے سن 12 بیٹے حضرت یعقوب علیہ السلام دے پتران دی فوج دیتی حضرت یعقوب تین مریاں تیاں دیتیاں شعیب محبوب تیاں تے پتر دیتے حضرت ایوب نو تے کسے نو دیتا کچھ نہیں اللہ پاک نے اس نبی نو اللہ نے 12 بیٹے دیتے نے اللہ نے مال اینا دے دیتا ہے نبی ہر ویلے اللہ پاک دے رستے وچ خیرات کردا چڑھ دیاں جوانیاں کمائیاں کرن والے پتر لیکن اللہ پاک نے ایک پائی دیتا ہے میرے دوستو سن لو بندہ محنت کر کے ولی بن سکتا ہے بندہ محنت کر کے اللہ دے قریب تے ہو سکتا ہے ولی بن جاتا ہے لیکن بندہ عبادتاں کر کے نبی نہیں بنتا کیوں نبیاں دا انتخاب اللہ نے پہلے ہی کر چھڑیا ہے 124,000 کموں بیش نبی اے اللہ پاک نے پہلے ہی بنا چھڑے سن کوئی بندہ عبادت کر کے تے ولی نہیں دے نبی نہیں دے بن سکتا اللہ پاک نے حضرت یعقوب نبی آپ نبی انہاں دا باپ حضرت اسحاق نبی انہاں دا دادا حضرت ابراہیم نبی ایڈی جد شان والی ہے کہ اللہ پاک نے انہاں دی نسل وچ 80,000 نبی اللہ نے پیدا فرمایا لیکن میرے ویر حسد آیا بھائی انہیں سونے ایک دن حضرت یوسف بن یامین ایک ماں تو نے بلکہ تین ماواں دی اولاد باقی 10 پائی ایک دن حضرت یوسف نوں اللہ پاک نے نا حسن دیتا ہے صحیح مسلم دی روایت ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اوئے لوگو میری یوسف نبی نال چوتھے آسمان تے ملاقات ہوئی ہے آپ فرماندے نے مینوں ایویں لگیا ہے جویں اللہ پاک نے ادا حسن کلے یوسف نوں دتا ہے اللہ نے ادا حسن سارے جہان دے وچ ونڈ چھڈیا اینا سونا نبی اینی چڑھ دی جوانی سونی نبی دی تے جس ویلے ایک دن تے نبیاں نو خواب آندے نے میں تفصیل نہیں جاندا میرے تیرے پاک پیغمبر محمد نو 2 سال پہلے نبوت دے خواب آنے شروع ہوئے سن حضرت یوسف نبی نو سونا اجے بچپن 7-8 سال دی عمر ہے تے خواب آیا ہے اللہ پاک نے انہاں دے خواب نو اپنے قرآن اندر بیان فرمایا فرمایا اذ قال یوسف لابیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا ابا جی اج راتی سوتیاں پیا مینوں خواب آئی ہے سانو خوابہ کیڑی آندیاں نے مگر سنڈا لگ گیا یہی آدھے نا میرے مگر چوٹا لگ گیا کیوں میرے مگر سپ لگ گیا یہی ہم نے رات ساری رات سیڑھیاں ویندا رہا ساری رات ڈرامے ویندا رہا اور دعا کرو اللہ اس لعنت کو محفوظ فرما لے اللہ قرآن سنن دی توفیق سانو خواب آندے نے بہت رج کے کھا لیا تے رات ساری رات ڈر دیاں لنگ گئی اے نبی دی خواب اور مولانا جاندے نے نبی دی خواب وی حضرت وہی ہوندی ہے پیغمبر دا خواب وی وہی ہوندا ہے خواب آئی مینوں 11 ستارے
چند سورج سجدہ پیا کردے نے، کیسی پیاری خواب ہے، اپنے باپ نو سنائی، باپ نے میرے پترا لا تک سسر ہو یا کا الا اخواتے، اے میرے یوسف اے پتر ایویں لگدا ہے جیڑیاں نبوتاں اللہ پاک نے تیرے باپ یعقوب نو دتیاں نے، جیڑیاں نبوتاں اللہ نے تیرے دادے اسحاق نو دتیاں نے، میرے پتر اے لگدا ہے اللہ او تاج تیرے سر تے رکھن والا ہے، او نا دسی پراواں نو نا دسی پتر اسد آ جائے گا، کسے پرا دی عزت دنیا جو کسے نوارا نہیں کھاندی، فلانا ممبر کیوں بن گیا ہے، اے کیوں بن گیا ہے، اے تیتو سر جان گے، اے میرے پتر دسینا پراواں دے وی واسط کوئی نہیں، اس واسطے کہ ان شیطان لیل انسان عدو مبین، اے میرا پتر شیطان دشمن تیرے پائیاں نوں ورگ لائے گا تے حسد آ جائے گا، لیکن قرآن دسدا اے اوہی بات ہو گئی، وَقَذَالِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ، خوابی تعبیر دسی پتر اللہ نے تینوں چن لیا ہے، اللہ پاک تینوں نبوت نال سرفراز کرے گا، لیکن قرآن آکھے لَقَدْ کَانَ یُوسُفُ یُوسُفَ وَإِخْوَتَهُ آیَاتٌ لِلسَّائِلِينَ، حضرت یوسف نبی چھوٹے سن، عمر چھوٹی سی، چانل پائیاں نو خواب دس بیٹھے، اللہ پاک دے کچھ معاملے بھی ہیں جدے سن، اللہ دیاں کئی حکمتاں ہندیاں نے اسی نہیں جان دے، دو نبیاں دیاں بیویاں دی لڑائی، ابراہیم نبی دی سارا تے حاجرہ دی ہوئی، تے اللہ پاک نے مکہ آباد فرمانا سی، پائیاں دے دل وچ اسد آیا، کہن لگے اچھا کمائی اسی کریے، باپ پیارے دے نال کردا ہے، محبت دے نال کردا ہے، لیکن اج کل میں نبوت دے خواب ویندا ہے، اے بادشاہی دے خواب ویندا ہے، یا حسد آیا، کہن لگے سارے پرا کٹھے ہو کے آندے نے، اذ قالوا ليوسف واخوه احب الى ابينا منا ونحن عصبة ان ابانا لفي ضلال مبين، ساڈے ابا جی غلطی تے لے کمائی اسی کرنے ہم تے خوان دے، انہوں نے پیارے دے نال بہتا کر دے لیں، اے پرا اسے ویلے ہی حسد آ گیا کہ پرا دی عزت وارا نہیں کھا دی، قرآن کے آئے تے کی مشورہ کر دینے باپ دے بغیر، آن دینے نک تولو یوسفا اویتراہو ارزائیں اخلو لکم واجو ابیکم وَتَكُونَ مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ، او اینو قتل کر دیو، اینو مار دیو، اینو مار کے تے آپ دے باپ دے نیڑے ہو کے تواڈے باپ دا چہرہ اے تواڈے واسطے خالی ہو جائے گا، تے پھر توبہ کر لے آجے، میرے دوستو سرسرم دے رہن والے ہو سن لو، اللہ دی قسم نبی پاک فرمان دے نے، جیڑا بندہ گناہ دی او توبہ دی امید پہلے رکھتے گناہ کردہ ہے، او دے جا بدبخت دنیا جہان دے وچی کوئی نہیں ہے، جیڑا میں گناہ کر لیے سے توبہ کر لانگے، ایک دے گناہ نادانی جو جانا یا
ਉੱਤੇ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਗਲਬਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਇੱਕ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਪਹਿਲੇ ਹੀ ਗੁਨਾਹ ਰੱਖਦਾ ਸਾਹਮਣੇ ਕਿ ਆਹ ਗੁਨਾਹ ਕਰ ਲਈਏ ਫਿਰ ਤੌਬਾ ਕਰ ਲਾਂਗੇ, ਇਹ ਤੌਬਾ ਅੱਲਾ ਕਬੂਲ ਨਹੀਂ ਜੇ ਕਰਦਾ। ਇਹ ਭਰਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣਾ ਰਹੇ ਨੇ ਤੇ ਇੱਕ ਆਂਦਾ ਕਾਲਾ ਕਾਇਲੁਮ ਮਿਨਹੁਮ, ਉਹ ਥੋੜਾ ਜਿਹਾ ਤਫਸੀਰ ਦੱਸਦੀ ਹੈ ਕਿ ਥੋੜਾ ਜਿਹਾ ਯਹੂਦਾ ਉਹਦਾ ਨਾਂ ਸੀ ਤੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਖੈਰ ਖਾ ਸੀ। ਆਂਦਾ ਕਾਲਾ ਕਾਇਲੁਮ ਮਿਨਹੁਮ ਲਾ ਤਕਤਲੂ ਯੂਸੁਫਾ وَأَلْقُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ يَلْتَقِطْهُ بَعْضُ السَّيَّارَتَيْنِ إِن كُنتُمْ فَاعِلِينَ، اوئے قتل نہ کرو، ਉਹ ਫਲਾਂ ਜਿਹੜਾ ਖੂਹ ਏ ਉਹਦੇ ਵਿੱਚ ਸੁੱਟ ਦਿਓ, ਆਪਾਂ ਕਤਲ ਨਾ ਕਰੀਏ, ਜਾਂ ਮਰ ਜਾਏਗਾ ਜਾਂ ਕੋਈ ਆ ਕੇ ਲੈ ਜਾਣਗੇ, ਕੋਈ ਰਾਹੀ ਕੱਢ ਕੇ ਮੁਸਾਫਰ ਲੈ ਜਾਣਗੇ। ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਜਿਸ ਵੇਲੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣ ਗਿਆ ਇੱਥੇ ਇੱਕ ਅਕੀਦਾ ਬਣਾ ਲੈ, ਅੱਲਾ ਤੋਹੀਦ ਤੇ ਕਾਇਮ ਫਰਮਾਏ, ਅੱਲਾ ਨਾ ਦੱਸੇ ਤੇ ਨਬੀਆਂ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਜੇ ਲੱਗਦਾ। ਪੁੱਤਰ ਵੱਖਰੇ ਮਨਸੂਬੇ ਬਣਾ ਰਹੇ ਨੇ। ਮੇਰੇ ਵੀਰ ਸੁਬਾਹ ਹੋਈ ਬਾਪ ਦੇ ਸਾਹਮਣੇ ਗਏ, ਆਂਦੇ ਨੇ ਕਾਲੂ ਯਾ ਅਬਾਨਾ ਮਾਲਕ ਲਾ ਤਅਮਨ ਆਲਾ ਯੂਸੁਫਾ ਵਾ ਇਨ ਲਹੂ ਲਨਾਸਿਹੂ, ਅੱਬਾ ਜੀ ਤੁਸੀਂ ਯੂਸਫ ਦੇ ਸਾਡੇ ਤੇ ਇਤਮਾਦ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਅਸੀਂ ਜੰਗਲ 'ਚ ਲੈ ਜਾਂਦੇ ਹਾਂ, ਸਾਡੇ ਨਾਲ ਖੇਡੇਗਾ, ਇਹਨੂੰ ਸਾਡੇ ਨਾਲ ਕਰਨੋ ਅਸੀਂ ਬੜੇ ਹੀ ਖੈਰ ਖਾਵਾਂ, ਅਸੀਂ ਬੜੇ ਇਹਨਾਂ ਦੇ ਹਿਮਾਇਤੀਆਂ। ਅਰਸਲੋ ਮਾਨਾ ਰਦਯਰਤਾ ਵਯਲਬ ਵਇਨ ਲਹੂ ਲਹਾਫਿਜ਼ੂ, ਅੱਬਾ ਜੀ ਅਸੀਂ ਆਪਣੇ ਵੀਰ ਦੀਆਂ ਬੜੀਆਂ ਹਿਫਾਜ਼ਤਾਂ ਕਰਾਂਗੇ, ਅੱਬਾ ਜੀ ਅਸੀਂ ਆਪਣੇ ਵੀਰ ਦੇ ਬੜੇ ਖੈਰ ਖਾਵਾਂ, ਅਸੀਂ ਇਹਦੀ ਬੜੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰਾਂਗੇ। ਕੁਰਾਨ ਦੱਸਦਾ ਹੈ ਬਾਪ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਾਲਾ ਇੰਨੀ ਲਯਹਜ਼ੁਨੀ ਅੰਤਜ਼ਹਬੂ ਬਹੀ ਵਖਾਫੋ ਅਯਾਕੁਲਹੁ ਜ਼ੇਬੋ ਵਅੰਤੁਮ ਅਨੋ ਗਾਫ ਓ ਮੇਰੇ ਪੁੱਤਰੋ, ਕਿਤੇ ਲੈ ਜਾਓ ਤੇ ਤੁਸੀਂ ਸ਼ਿਕਾਰ ਦੇ ਪਿੱਛੇ ਚਲੇ ਜਾਓ, ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਜੰਗਲ 'ਚ ਇਕੱਲਾ ਰਹਿ ਕੇ ਕਿਤੇ ਕੋਈ ਬੇੜੀਆ ਹੀ ਨਾ ਖਾ ਜਾਏ। ਨੇਕ ਰੱਬ ਦੀਆਂ ਮਰਜ਼ੀਆਂ ਹੀਲਾ ਵੀ ਦੱਸ ਬੈਠੇ, ਲੇਕਿਨ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਮਰਜ਼ੀ ਏ। ਪਰ ਆਂਦੇ ਨੇ ਕਾਲੂ ਲਾ ਇਨ ਅਕਲਾ ਉਦੇ ਬੋਵਾ ਨਹਮੋਸ ਬਤੁਮ ਇਨ ਅਜ਼ਲਾ ਖਾਸਰੂ, ਅੱਬਾ ਜੀ ਜੇ ਇਹਨੂੰ ਬਘਿਆੜ ਖਾ ਗਿਆ ਅਸੀਂ ਐਡੀਆਂ ਤਾਕਤਾਂ ਵਾਲੇ, ਸਾਡੀਆਂ ਇੰਨੀਆਂ ਤਾਕਤਾਂ ਪਹਿਲਵਾਨ, ਜਿਹੜੇ ਜੰਗਲਾਂ ਵਿੱਚ ਅਸੀਂ ਸ਼ਿਕਾਰ ਕਰਨੇ ਆ ਉਹ ਜੰਗਲ ਦੇ ਸਿਰ ਨੱਸ ਜਾਂਦੇ ਨੇ, ਭੇੜੀਏ ਨੱਸ ਜਾਂਦੇ ਨੇ, ਤੇ ਅੱਬਾ ਜੀ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਯੂਸਫ ਨੂੰ ਬਘਿਆੜ ਖਾ ਜਾਏ। ਉਹ ਮੇਰੇ ਦੋਸਤੋ, ਜਿਸ ਵੇਲੇ ਪੈਗਾਮ ਦੇ ਰਹੇ ਨੇ ਬਾਪ ਨੂੰ ਤਸੱਲੀਆਂ ਦਿੱਤੀਆਂ, ਆਪਣੇ ਵੀਰ ਨੂੰ ਹੀ ਤਮਾ ਚ ਲੈ ਲਿਆ, ਓਏ ਵੀਰ ਯੂਸਫ ਸਾਡੇ ਨਾਲ ਚੱਲ, ਆਪਾਂ ਖੇਡਾਂਗੇ, ਆਪਾਂ ਜੰਗਲ ਵਿੱਚ ਤੈਨੂੰ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਾਂਗੇ, ਤੈਨੂੰ ਜੰਗਲ ਦੀ ਸੈਰ ਕਰਾਵਾਂਗੇ ਕਰਾਵਾਂਗੇ। ਯੂਸਫ ਵੀ ਬਾਪ ਨੂੰ ਹੀ ਤਮਾ ਚ ਲੈਂਦੇ ਨੇ। ਪਲੰਮਾ ਜ਼ਹਬੂ ਬਈ ਵਾ ਅਜਮਾਊ ਅਈਆ ਜਾਲੂ ਫੀ ਗਿਆਬਤਿਲ ਜੁਬੇ ਵਾ ਔਹੈਨਾ إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ।
ਆਪਣੇ ਵੀਰ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਗਏ ਤੇ ਜਿਸਲੇ ਲੈ ਕੇ ਤੁਰੇ ਸਨ ਜਿਹੜੇ ਭਰਾ ਨੇ ਚੁੱਕਿਆ ਸੀ ਜਿਹੜੇ ਭਾਈ ਨੇ ਚੁੱਕਿਆ ਸੀ ਜਿਸਲੇ ਬਾਪ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਤੋਂ ਓਲੇ ਹੋ ਗਏ ਉਸੇ ਭਾਈ ਨੇ ਵੀ ਚੁੱਕ ਤੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸੁੱਟ ਦਿੱਤਾ ਉਹ ਭਾਈ ਨੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸੁੱਟ ਦਿੱਤਾ ਜਨਾਬ ਉੱਠੇ ਦੂਜੇ ਭਰਾ ਕੋਲੇ ਗਏ ਉਹਨੇ ਤਮਾਚਾ ਮਾਰਿਆ ਤੀਸਰੇ ਕੋਲੇ ਗਏ ਉਹਨੇ ਮਾਰਿਆ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਰੋਂਦੇ ਨੇ ਤੇ ਜੰਗਲ ਵਿੱਚ ਆਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਵੀਰੋ ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸੋ ਕਿ ਉਹ ਬਾਪ ਵਾਲੀਆਂ ਸ਼ਫਕਤਾਂ ਕਿੱਧਰ ਚਲੀਆਂ ਗਈਆਂ ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸੋ ਉਹ ਬਾਪ ਵਾਲੇ ਪਿਆਰ ਕਿੱਧਰ ਚਲੇ ਗਏ ਇਹ ਤੇ ਦੱਸੋ ਨਾ ਮੇਰਾ ਕਸੂਰ ਕੀ ਏ ਮੇਰਾ ਗੁਨਾਹ ਕੀ ਏ ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਭਾਈ ਆਉਂਦੇ ਨੇ ਸੱਦ ਸੌ ਯਾਰਾਂ ਸਤਾਰੇ ਤੇ ਸੂਰਜ ਤੂੰ ਨਬੂਵਤ ਦੇ ਜਾਂ ਬਾਦਸ਼ਾਹੀ ਦੇ ਖਾਬ ਵੇ ਮੈਂ ਤੂੰ ਬਾਪ ਦੇ ਨੇੜੇ ਬਹੁਤਾ ਅਸੀਂ ਤੈਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਨਹੀਂ ਰਹਿਣ ਦੇਣਾ ਭਾਈ ਰੋਂਦਾ ਇਹ ਰੋਂਦਾ ਰੋਂਦਾ ਹੁਣ ਉਹ ਭਰਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦਿਲ 'ਚ ਸ਼ਫਕਤਾਂ ਸਨ ਅਸਦ ਪੈ ਗਿਆ ਚੀਤੇ ਬਣ ਗਏ ਭੇੜੀਏ ਬਣ ਗਏ ਯੂਸਫ ਦੇ ਕਤਲ ਦੇ ਦਰਪੈ ਹੋ ਗਏ ਤੇ ਮਾਰਦਿਆਂ ਮਾਰਦਿਆਂ ਨੌ ਮੀਲ ਤੇ ਜੰਗਲ ਵਿੱਚ ਇੱਕ ਗਹਿਰਾ ਖੂਹੇ ਉੱਤੇ ਲੈ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਜਾ ਕੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਦੀ ਕਮੀਜ਼ ਲਾ ਲਈ ਬਹਾਨਾ ਤਲਾਸ਼ ਕਰਨਾ ਸੀ ਤੇ ਲਾ ਕੇ ਤੇ ਜਨਾਬ ਖੂਹ ਵਿੱਚ ਸੁੱਟ ਦਿੰਦੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਰੋਂਦੇ ਨੇ ਉਹ ਵੀਰੋ ਮੇਰਾ ਕਮੀਜ਼ ਤੇ ਨਾ ਲਾਓ ਮੈਨੂੰ ਜਾਂਦੀ ਵਾਰ ਦਾ ਕਫਨ ਦੇ ਛੱਡਿਆ ਜੇ ਭਰਾਵਾਂ ਲਾ ਲਿਆ ਇਤਨਾ ਅਸਦ ਗੱਲਾਂ ਦੋ ਜ਼ਿੰਦ ਰੱਖਿਆ ਜੇ ਭਰਾ ਕੀ ਕਰਦੇ ਨੇ ਸਿਆਬੀ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਕੀ ਕਰਦੇ ਨੇ ਸੁੱਟ ਦਿੱਤਾ ਤੇ ਕੁਰਾਨ ਅਕੇਲਾ ਤੋਂ ਨੱਬੇ ਅੰਨਾ ਹੁਮ ਬੇ ਅਮਰੇ ਹਿਮ ਹਾਜ਼ਾ ਵਹੁਮ ਲਾ ਯਸ਼ਉਰੂ ਤੇ ਜਿਸ ਵੇਲੇ ਸੁੱਟ ਦੇ ਦਿੱਤਾ ਤੇ ਕਮੀਜ਼ ਲੈ ਕੇ ਹੁਣ ਉਹਦੇ ਉੱਤੇ ਕਰਨਾ ਕੀ ਹੈ ਕਿ ਬਾਪ ਨੂੰ ਵੀ ਤੇ ਕੁਛ ਵਖਾਣਾ ਇੱਕ ਗੱਲ ਨੌਜਵਾਨੋਂ ਜ਼ਿਹਨ 'ਚ ਰੱਖਿਆ ਜੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਝੂਠ ਨਾ ਬੋਲਿਆ ਜੇ ਬਾਪ ਦੇ ਅੱਗੇ ਝੂਠ ਨਾ ਬੋਲਿਆ ਜੇ ਮਾਂ ਦੇ ਅੱਗੇ ਝੂਠ ਨਾ ਬੋਲਿਆ ਜੇ ਜਿੱਥੇ ਝੂਠ ਬੋਲਿਆ ਜਾਏ ਅੱਲਾ ਉਸ ਰਿਜ਼ਕ ਵਿੱਚ ਬੇਬਰਕਤੀਆਂ ਕਰ ਦਿੰਦਾ ਜੇ ਅੱਲਾ ਉਸ ਰਿਜ਼ਕ ਵਿੱਚ ਬੇਬਰਕਤੀਆਂ ਕਰ ਦਿੰਦਾ ਝੂਠ ਕੀ ਕੀਤਾ ਆ ਵੇਖ ਲੈ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਓਏ ਬੱਕਰਾ ਲੈ ਕਰ ਜ਼ਬਾਹ ਕੀਤੋ ਨੇ ਬੱਕਰਾ ਲੈ ਕਰ ਜ਼ਬਾਹ ਕੀਤੋ ਨੇ ਤੇ ਕੁਰਤਾ ਲਉ ਨਾਲ ਭਰ ਕੇ ਚੱਲੇ ਨੇ ਪਾਸ ਯਕੂਬ ਨਬੀ ਦੇ ਮਕਰਬਾਨਾ ਕਰਕੇ ਚੱਲ ਪੈਂਦੇ ਨੇ ਅੱਗੇ ਤੇ ਸ਼ਾਮਾਂ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੀ ਚਲੇ ਜਾਂਦੇ ਸਨ ਅੱਜ ਇਸ਼ਾ ਦਾ ਵੇਲਾ ਹੋ ਗਿਆ ਕੁਰਾਨ ਦੱਸਦਾ ਹਜ਼ਰਤ ਯਾਕੂਬ ਨਬੀ ਦੇ ਕੋਲ ਜਿਸਨੇ ਕਹਿਣਾ ਵਾਜਾ ਅਬਾਹੁਮ ਇਸ਼ਾ ਅਬਕੂਨ ਹਜ਼ਰਤ ਯਾਕੂਬ ਨਬੀ ਮੁਫਸਰੀ ਲਿਖਦੇ ਨਾਲ ਬੇਟੀ ਸੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਓਏ ਪਿਓ ਦੀ ਬੈਠੇ ਰਸਤੇ ਉੱਪਰ ਤੇ ਸ਼ਾਮ ਨਮਾਸ਼ਾਂ ਪਈਆਂ ਗਮ ਦੇ ਨਾਲ ਯਕੂਬ ਨਬੀ ਨੂੰ ਓ ਗਮ ਦੇ ਨਾਲ ਯਕੂਬ ਨਬੀ ਨੂੰ ਤੇ ਵੱਧ ਦਲੀਲਾਂ ਗਈਆਂ ਓਏ ਖਲਾ ਉਡੀਕੇ ਤੇ ਉਠ ਉਠ ਵੇਖੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹੀ ਬੜੀ ਪੁੱਛੋ ਕਦੇ ਕਿਸੇ ਆਪਣੇ ਬਾਪ ਕੋਲੋਂ ਪੁੱਤਰ ਨਾ ਆਵੇ ਤੇ ਮਾਂ
اللہ دی قسم ہے ساری ساری رات ہے تل کرسی پڑھ کے لگا دیندی ہے بیوی سکون نال سو جاندی ہے پتر سو جاندے نے بیٹیاں سو جاندیاں نے پتر باروں آوے بیوی ہتھ دے چھاپر لیندی ہے پتر دوڑ کے آندے نے ابو کی لے کے آئے اللہ ذوالجلال دی قسم ہے ماں چہرہ ویندی ہے وے میرے پترا خیر نال تے آئے وے میرے بچیاں خیر نہ لائیں باپ چہرہ تک دائیں وے پتر خیر نہ لائیں اللہ دی قسمیں واقعات ہوئے نے پروگرام تے گیاں جی ادھی رات بھی ہو کے آ کے آواز ماری اے سب تو پہلے ماں دی آواز پتر میں تینوں پہلے اڑیک دی پیساں او میرے دوستاں ماپیاں دیاں بہاراں سیدھی گل باپ کے کرو جس لے ویکیا پرماندے نے دوروں ہی سر تے باواں رکھ لیاں دوروں ہی رون لگ پے دوروں ہی پٹن لگ پے پرماندے نے اوے پے گئی فکر یعقوب نبی نو او پہ گئی فکر یعقوب نبی نو تے سن کر لمیاں آہیں اوے ڈر کر تھر تھر کمبن لگا آنکھے خیر سنن دی ناہیں نیڑے آئے ویکے آتے سارے ہی دس پہ یوسف نہ دسے آن باپ دیاں مکھاں دے سامنے انہیرا ہو گیا آندے نے ابا جی چھتی نال بول کے آندے نے ابا جی گالے رے قالو یا ابانا انا نستبگو وطرکنا یوسف آئند مطائن فاکلہم ویبو وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ اے ابا جی اوہی گل ہو گئی اسی اپنے ویر نو جنگل وچ باغ ہے اپنے ویر نو سامان کول بیٹھا دیتا شکار نکلے آو دے پیچھے لگ گئے اسی جونسے تے جس لے واپس آئے تے ابا جی ساڑے ویر یوسف نو بگیار کھا گیا تے کلا کرتا رہ گیا اوہ ابا جی کلا کرتا رہ گیا بغیار کھا گیا جس ویلے کھا گیا واپس آئے خوندہ لپڑیا کرتا پیاسی میرے ویرو ایک چوٹنو لکامن واسطے سو اور مارنا پندہ مارنا پندہ چوٹ چوٹ ہی ہے ہن نبی بڑا سیانہ ہندہ ہندہ ہے کہ نہیں اور نبی نبوت اللہ اس بندے نو دندے نے جیڑا عقل دا وی بادشاہ ہوندا ہے نبی عقل دا وی بادشاہ مرزا غلام احمد قادیانی سی نا مرزا غلام احمد قادیانی مولانا حضرت گرداسپوری اللہ پاک انہاں دی عمر وچ برکت فرمائے حضرت گرداسپوری فرماندے ہوندے نے انہاں دی شادی مرزائیاں منے ہوئی ہے فرماندے نے کہ مرزا ایسا نبی بنیا سی جھوٹا متنبی نبوت ایک گڑ بڑا کھاندا سی بڑا کھاندا سی تے انہوں پشاوی کڑی کڑی آنا سی مولانا فرمان دے انہیں ٹائیاں منٹاں بعد انہوں پشاو آنا سی تے ایک ایس طرح جیکٹ پا کے نا جیب ایک جیب جی گوڑ رکھتا سی تے ایک مولانا گرداس پری دے پکال تے ایک دے وچ مٹی دا ٹیلا تے کئی ورا ایڈا سیانا سی کہ مٹی دے گوڑ دی بجائے مٹی دا ٹیلا مونج پا لیندا تے پھر تھکاں سٹن لگ پیندا اے نبی سی استغفر اللہ جتھے پیا اللہ کروڑا لانتا فرمایا اے نبی عقل دا بادشاہ ہوندا ہے آپ فرما دے نے پتروں اچھا بگیار کھا گئے ہیں میرے یوسف نو او تے میں نو ذرا کرتا تا بخاؤ میں نو کمیز تا دیو پتروں میں ویکھاں کہ بگیار نے میرے پتر نو کتے کتے جا کے مارے میں ویکھاں دس جس لئے گل کیتی انہیں ایک دوجہ دے موہ لے گئے سمجھے یار آپا کرتا پاڑ نہیں پول گئے چاہی دار ہی نا بھی کرتا پاڑ دے فرمایا تسی کہو بگے آڑا کھا دام
واہ مولی عبدالستار جتھے پہ اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے کدے چھہو پورے جاؤ نا تے فروز وٹواں میں جایا کرو اے ساڈی جماعت دے ہیرے سن مولانا عبدالستار حضرت انصاری برادری نال تعلق سی اللہ دی قسم ہے چوکے کہنا رب دا ولی سی مولانا مولانا عبدالستار بابا سمسام جے ستیانے بنگلے جاؤ اس ولی دی قبر تے جایا کرو جے کدے شہو پورے جاؤ تے مولانا عبدالستار کول بھی جایا کرو دعا کریا کرو اللہ آپ دے ولی دی زندگی دے گناہ معاف فرما دے دیکھنا مولانا نے آپ صاحب نے کیڑی حمد علی صاحب نے پیاری نظم پڑھی ہے کوئی ذخیرے ایویں نہیں جمع ہوندے مولانا فرمان دے نا ترجمہ کیتا قرآن دا اور تسیں کہو بگیاڑا کھادا تے یوسف بدر منیرا تے کرتا کیوں کر رہا سلامت تے ہویا کیوں نہیں لیرا اے او بگے آڑ تساں دے نالوں تے نکلے آج بن آرا کرتے دا بے ادب نہیں ہویا اوئے کرتے دا بے ادب نہیں ہویا تے یوسف کھا گیا سارا میرے او میرے پتروں میں موئے تے دسو نام او بغیار جنہیں ایڈا سے آنا تے دنائے کہ جناب کرتا تے امانتی جی لالیا سمال کے لالیا تے یوسف رکھا گیا اے میرے پتروں میں موئے تے دسو نام تے نالی فرمان دے لیں فَصَبْرُ قَالَ بَلْ سَوَّلَتْ لَكُمْ أَنفُسُكُمْ أَمْرًا فَصَبْرٌ جَمِيلٌ وَاللَّهُ الْمُسْتَعَانُ عَلَى مَا تَصِفُونَ میرے پترو جو کیتا جے میں نو دکھ دیتا جے جو ستایا جے پترو تو سائیں کیتا ہے میں صبر کرنا اللہ میں نو صبر دی توفیق دینے گا میرے ویر اگلے دن بعضیاں لکھے ہیں 40 دن بعض لکھ دن 7 دن یوسف نبی کھوج رہے اللہ پاک نے اپنے نبیاں دیا آپ ہی فاستہ کرنیا نے اگلا دن ہویا کافلہ چلدہ آیا کروان آئے اوٹھا والے کافلے آئے صدا کر جئی تجارت اوٹھا تیسی وجاعت سیارت فارسلو واردہم فادلا دلوا قال یا بشرا آزا غلام آپ فرماندے نے اونا کافلے والے ڈیرا لایا ویکھیا پانی اپنا بندہ کلے آکے ویکھ پانی لیا پانی آلے نے جس میں ٹولوایا حضرت یوسف نے او بچے نوجوان جیڑا چھوٹی عمر دا بچہ پراواں کھوج سٹے آئے آتھ پایا باہر آئے جس میں لے پاس یہاں لکھے آئے خوش خبری ایمی آئی اندہ یا بشرا آزا غلام اوے آواز دے کے آندہ اے خوبصورت بچہ اینا چانن آلوں سونا بچہ میں نو لب گیا ہے بعد لکھ دینے بشرا بندے دانا ہے بعد ہاں لکھیا خوشی نال اینا خوشی آئی بچہ لب گیا ہے آپ دیکھ خیمیاں جلے گیا سارے کٹھیوں کے ویندے نے خاندانی بچہ ہے لیکن ہے کوئی دکھی اے خاندانی دکھی مختصر گلے وے اگلے دن پائی گئے وے کیا کہ یوسف کہا کہ مر گیا گئے نہ وے کیا خوج کوئی نہیں اونا کافلے والے کل گئے اوے تو آڈے کل ساڑا ایک بردہ ساڑا نسیا گلامے اونا نو دبایا دسیا من گئے تے کہن لگے اسی ویچنا ہے انو جی صحیح انو خیمت خرید لاؤ قرآن آ کیا ہے واشا رہوں
بسمان بخشن دراهما معدودات وقان فيه من الزاهدين امیرے ویرو پرا پرا نویچن لگ پیم ویر ویر نویچن لگ پیم قیمت تیہ ہو گئی اٹھا کر پیان داوی کے آگ تے ویچن لگیاں شرطان دسی دیا نا خدا دی قسمیں کوئی اگلا آفدہ نا کانا ڈنگر بھی نہیں آنا کہ میرا پیڑ ہے کہ کوئی آنڈا ہے وہ آنڈا ہے بڑا دودھ دین دیئے اہمیں قدرتی آنکھیں دی کانی تھی پاہمیں ایک چٹ نہ دین دی ہوئے لیکن پرا آن دینے وہ نس جاندہ جے اے چوریاں کر لیندہ جے اے بڑا پیڑا جے سیدنا یوسف نبی آپ دے ویران ولے ویخ دینے تین ایک نظر اسمان ولے ویخ دینے یا اللہ سکے ویری میرے مخالف بن گئے اللہ سونے ویری اپنے میرے بھانے ہو گئے پرایاں دے اکھین دے کے اتو وسیطہ پیا کر دینے ویج کے دے ویر پیشن در پہن پھر پراسی مولنا لکھ دینے آکن لگا جان دے ویران دی کنڈ ویکھی تے مالک نواند ہے اوے حکم کرو تاں چھیکڑواری جنہیں خرید دیا انہوں کہنے ہیں پر آج جا رہے ہیں ایک ہی کہہ رہے ہیں اوہ حکم کرو تاں چھکنواری تے مل لوام انہوں اوہ ہے ایک میرا نکڑا پائی ہے ایک میرا نکڑا بھائی تے دیا پیغام انہوں آندھا میں لے پچھے دوڑ پہ آگ آوازان دندہ اوہ ویر یودیا کھو جا اوہ ویر شمون کھو جا آوازان دندہ پرا کالے ہو گئے یودان دے اوہ ٹھہرتے جاؤں ویجتے دیتا ہے گالتے سننا ہونا اوہ میرے دوستو ساڑیاں لڑائیاں کی ساڑے جگڑے کی میں میں نے پانی نہیں دیتا میں نے میں نے ٹرون نہیں چلان دیتا یہ تو جگڑے بن گئے چوٹھے پرچے عدالتاں جمہ قدمیں بن گئے پر آگ قتل دے دشمن نے تے پھر بھی پیچھے جا کے جس لے ویر کھو گئے نا تے یوسف علیہ السلام کول گئے تے جا کے فرمان دینے سار چمہ دستارہ چمہ اوہ سار چمہ دستارہ چمہ تے دندہ نیک دعائیں اوہ اے دربار یعقوب نبی دام تے خوش رکھے رب سائیں اب ایک لئے اوہ آن نے ناست ہے چوریاں کرے گی آن ہے اوہ آن نے اے نا دے وے رب دوئیں جہانی میرے نبی کو صحابی آیا سونے ہاں جنت جائی دیئے جنت چاہی دیئے میرے نبی نے تین گلان دستیاں جنیاں یوسف ویچنے فرمایا وطافو امن سلامہ کام او میرے سے آبی جیڑا تینو مارے تیرے دے ظلم کرے تو معاف کر دیں کہ آبی لاتے جو فیر آپے مار دیں کیوں بھی ہمیں کرنے ہیں جنہیں اب پچھے جی نے کہا پینڈ سی او پرچہ چوٹھا کراؤں لگے برابر دا سر دے وچنا منڈا چارا قرآن دا حافظ تے چڑ گیا پڑا ہمانے ڈائیونا کہا مولوی نوں کو وہ بکرائی نوں ہی بناؤ او بچارے نے مفید لبنی سی اونا جناب نا سر دے وچ مولنا کو آڑی راکھ دے نا اتو بائی مان نے موقع مارے بچارے کے ناڑا ہی کٹیاں گئی چوٹھا پرچہ قرآن دے تے میرے مصطفیٰ نے فرمایا ہے جیڑا چوٹھا پرچہ مطلب عدالت میں چوٹ بولے پچیت میں قسم چوٹی چکے فرمایا جس لئے مرے گا سن لو
میری بات توجہ نہ سنو جس لے مرے گا سریسرا والے کدے جھوٹا پرچا نہ کرایا جے جدو مرے گا اللہ دی شکل خنزیر دی بنا دیں گے اسی دینے کر رہے ہیں نا تیدر میرے نبی آندے نے کوئی مارے تے معاف کر دیں جڑا مطلب نہ دے وے توں دیں تے آپ فرمان دے نے کہ جڑا نام بولے تو تکے نال بولیں اسی کی سکے پرا سکے ایمان تھوڑے پنڈ شاید نہ آئے جی ہونا سارا پنڈ ہی ولیاں نہ لگتا ہے ہو سکتا ہے وہ ایسا پنڈ ہے بھی تھوڑے پنڈ ماشاء اللہ بھی پرا بول دیا ہوں سکے پرا اللہ بولن دی تو میں تے اکثر ساڈے پنڈا دے آلے کہ پرا پرا دی منجی نو ہاتھ لاون نو تیار نہیں وہ آندا ہے بس میری منجی نو ہاتھ نہ لاوی تے ادھر اے مار نسارا نے ویج رہے نے اے کیا دا ہے اے آندا ہے سر چمے دستارا چمے تے دن دا نیک دعائیں او اے دربار یعقوب نبی دا تے خوش رکھے رب سائیں او نان دے وے رب دوئی جانی اے دعا دے رہے ہیں او اندرین چورے نسد ہے پجد ہے اے کی اندرین او نان دے وے رب دوئی جانی تے دکھ عذاب تسانو پانے اس تھی زیادہ آمن اور عذاب آسان دیکھی اندرے لے او یار حوالے رب دے موڑے تر لئی کھیسی اوے وطن والے مان کریں دے تے کی مان کرے پردیسی او نا لیا پر آپ شاں گئے آندلے ہوئے میرے ویرو اپنے باپ نو نا ستایا جے میں نو دے کروں کڑ دیتا جے ویج دیتا جے اپنے ابے نو اور دکھ نہ دیا جے جے باپ دے مو بدعا نکل گئی ویرو تو اڈائی ستیا ناس ہو جانا جے او میرا نکا ویر بنیاں بین ابے کو جدا نہ کرے آجے ابے دی خدمت کرن دے آجے تے باپ نو چڑکیا جے نا آخر باپ دا میں پترا میں نو یاد کرے گا تے ابے نو گونچی نہ بولے آجے اینا ویچیاں مصر چلے گا مصر جاندیاں میرے دوستان جا کے بولیاں لگیاں عزیز مصر لے گیا عزیز مصر دے نوجوانوں سن لو فلماں تے خوشیاں کرن والے ہو پرائیاں کنجریاں اوے ڈانس وے کے سرے سران دے اندر اللہ دی قسم نوجوانوں ایک ایسی تنظیم بناؤ کہ کیبلاں تے ڈشاں کران دے وچ نہ رہ جان ایسے نوجوان اٹھو غیرت دا مظاہرہ کرو میں تے اکثر آواز کرنا کہ اس دور دے اندر جنی نسل تباہ ہوئی ہے انہاں دش کیبلاں تے ٹی ویاں تے بربادی کر دیتی ہے اے جناب مصر وچ گئے گھر وچ بی بی زلیخا عزیز مصر دی بیوی جگو سونی مصر دا حسن جے بھی بڑا ہے قرآن کہا ہے ولما بلغ شدہ آتینا حکما و علما وکذلک نجز المحسنین اوے نوجوانو سن لو وراودت اللتی وفی بیتہا النفسین وغلقت الابواب یوسف نبی اگے بڑے سونے سن جس لے جوانیاں آئیاں سورج سر تے چمکیاں اس نے لشکارے مارے تے کار والی فریفتہ ہو گئی او جن نے خریدیا سی اوہی بدل گئی اوہی بیمان ہو گئی کمرے بنا لے قرآن کے ابواب
ਕੋਠੀਆਂ ਬਣਾ ਲਈਆਂ ਸੱਤ, ਉਹਨੇ ਸੱਤਵੀਂ ਕੋਠੀ 'ਚ ਲੈ ਗਈ। ਓਏ ਨੌਜਵਾਨਾਂ ਸੁਣ ਲੈ, ਜਾ ਕੇ ਤੇ ਯੂਸਫ ਨੂੰ ਬੁਰਿਆਈ ਦੀ ਦਾਵਤ ਦਿੰਦੀ ਏ, ਆਉਂਦੀ ਏ ਵੇ ਯੂਸਫਾ ਮੈਂ ਤੇਰੇ ਹੁਸਨ ਤੋਂ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੀ, ਮੇਰੇ ਵੱਲੇ ਵੇਖ ਲੈ, ਮੇਰੇ ਨਾਲ ਬੁਰਿਆਈ ਕਰ ਲੈ, ਮੈਂ ਤੌਬਾ ਕਰ ਲਾਂਗੀ। ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨੀ ਬੀਬੀ, ਆ ਗੱਲ ਸੁਣ ਵਾਲੀਏ, ਜੋ ਕੋਈ ਨਜ਼ਰ ਹਰਾਮਤ ਕੇ ਸਨ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਆਪਦੀ ਮਾਂ ਭੈਣ ਛੱਡ ਕੇ ਕਿਸੇ ਵੱਲੇ ਬੇਈਮਾਨੀ ਨਾਲ ਰਹਿੰਦਾ ਨਾ, ਬੇਈਮਾਨੀ ਨਾਲ ਸੁਣ ਲਓ, ਪਿਆਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਬਰ ਚੋਂ ਨਿਕਲੇਗਾ ਤੇ ਅੰਨਾ ਹੋ ਕੇ ਨਿਕਲੇਗਾ। ਜੋ ਕੋਈ ਨਜ਼ਰ ਹਰਾਮਤ ਕੇ ਸਨ ਤੇ ਅੰਨੇ ਕਬਰੋਂ ਉੱਠ ਸਨ, ਰੋਜ਼ ਕਿਆਮਤ ਡਿੱਗ ਡਿੱਗ ਪੈ ਸਨ ਤੇ ਰੋ ਰੋ ਤੱਕੇ ਲੈ ਸਨ। ਆਪਣੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਸਮਝਿਆ ਕਰ, ਕਿਸੇ ਵੱਲੇ ਵੇਖਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਆਖ, ਮੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਵੀ ਮੇਰੀ ਜਵਾਨ ਭੈਣ ਬੈਠੀ ਏ। ਉਹ ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਇਹ ਤਰਲੇ ਲੈ ਰਹੀ ਏ, ਆਂਦੀ ਏ ਵੇ ਯੂਸਫ ਇੱਕ ਵਾਰਾ ਤੱਕ, ਤੇਰੇ ਦੰਦ ਕਿੱਡੇ ਸੋਹਣੇ, ਵੇ ਯੂਸਫ ਤੇਰੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਕਿੱਡੀਆਂ ਸੋਹਣੀਆਂ। ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨੀ ਬੀਬੀ, ਇਹਨਾਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦੀ ਕੀ ਤਾਰੀਫ਼ ਏ, ਜਿਸਲੇ ਮਰਾਂਗਾ ਤੇ ਮਿੱਟੀ ਹੋ ਜਾਣਗੀਆਂ। ਕੁਰਾਨ ਦੱਸਦਾ ਬੈਠਿਆਂ ਬੈਠਿਆਂ ਕੁਰਾਨ ਆ ਗਈ, ਬੀਬੀ ਤਰਲੇ ਲੈ ਰਹੀ ਏ। ਅੱਜ ਦਿਆ ਨੌਜਵਾਨਾਂ, ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਦੀ ਰਵਾਇਤ ਏ, ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਨੌਜਵਾਨ ਨੂੰ ਕੋਈ ਬੀਬੀ, ਅੱਲਾ ਮਾਫ ਕਰੇ, ਕੋਈ ਗੰਦੇ ਖਾਨਦਾਨ ਦੀ ਇੱਜ਼ਤਾਂ ਵਾਲੀਆਂ ਤਾਂ ਐਵੇਂ ਨਹੀਂ ਜੇ ਕਰਦੀਆਂ, ਕੋਈ ਗੰਦੇ ਖਾਨਦਾਨ ਦੀ ਜੇ ਦਾਵਤ ਦੇ ਹੀ ਦੇਵੇ ਤੇ ਅੱਗੋਂ ਆਖ ਇੰਨੀ ਅਖਾਫੁੱਲਾ, ਮੈਂ ਰੱਬ ਕੋਲੋਂ ਡਰਨਾ, ਅੱਲਾ ਕਿਆਮਤ ਨੂੰ ਯੂਸਫ ਨਬੀ ਨਾਲ ਖੜਾ ਕਰ ਦੇਵੇਗਾ। ਫਿਰ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਅੱਲਾ ਕਿਆਮਤ ਨੂੰ ਯੂਸਫ ਨਬੀ ਨਾਲ ਖੜਾ ਕਰੇਗਾ। ਮੁਖਤਸਰ ਗੱਲ ਇਹ ਵੇ, ਜਿਸ ਵੇਲੇ ਬਦਲੀ ਯੂਸਫ ਨਬੀ ਸਾਹਮਣੇ ਬੈਠੇ ਨੇ, ਬੁਰਾਨ ਕੀ ਆਈ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨਜ਼ਰ ਪਿਆ ਯਾਕੂਬ ਪੈਗੰਬਰ, ਬੀਬੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇੱਥੇ ਬੈਠੀਏ ਤੇ ਆਪ ਬੈਠੇ ਨੇ, ਅਗਨੀ ਨਹੀਂ ਪਾਈ। ਉਹ ਆਂਦੀ ਏ ਐ ਤਾਂ ਲੱਗ ਵੇ ਉਸ ਵੇਖ ਤਾਂ ਸਹੀ, ਉਹ ਤਾਂ ਵੇਖ ਆਪ ਹੀ ਬੈਠੇ ਨੇ ਤੇ ਬੈਠੀਆਂ ਬੈਠੀਆਂ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨਜ਼ਰ ਪਿਆ ਯਾਕੂਬ ਪੈਗੰਬਰ ਤੇ ਮੂੰਹ ਚ ਉਂਗਲੀ ਪਾਈ, ਮਨਾ ਕਰਿੰਦਾ ਨਾਲ ਹੱਥਾਂ ਦੇ ਤੇ ਦਿੰਦਾ ਸਖਤ ਦੁਆਈ, ਓਏ ਮਨਾ ਕੀਤਾ ਸੀ ਖਾਬ ਨ ਦਸੀ ਤੇ ਐ ਫਰਜ਼ੰਦਾ ਤੈਨੂੰ, ਉਸੇ ਗੱਲੋਂ ਪਈ ਆ ਜੁਦਾਈ, ਫੇਰ ਨਾ ਮਿਲਿਓ ਮੈਨੂੰ। ਇੱਕੇ ਵਾਰਾਂ ਅਸਮਾਨ ਵੱਲੇ ਮੂੰਹ ਵੇਖ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਕੀ ਕਰਾਂ, ਕਿਵੇਂ ਨਿਕਲਾਂ ਗੁਨਾਹ ਤੋਂ। ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਯੂਸਫ ਤੂੰ ਦੌੜ ਪਏ, ਅੱਲਾ ਕੋਠੀਆਂ ਨੂੰ ਦਰੱਤਾਂ ਵਾਲੇ ਲੱਗੇ ਨੇ। ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਯੂਸਫ ਜੇ ਤੂੰ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਡਰ ਕੇ ਨਸ ਤੂੰ ਪੈ ਤੇ ਕੋਠੀਆਂ ਦੇ ਤਾਲੇ ਮੈਂ ਰੱਬ ਆਪੇ ਹੀ ਖੋਲ ਦੇਵਾਂਗਾ, ਮੈਂ ਆਪੇ ਖੋਲ ਦਿਆਂਗਾ। ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਜਿਸ ਵੇਲੇ ਅੱਜ ਵੀ ਬੁਰਿਆਈ ਤੋਂ ਬਚੋ, ਖੁਦਾ ਅੱਜ ਵੀ ਮਦਦ ਕਰ ਸਕਦਾ। ਆਪ ਨੇ ਇੱਕ ਦਰਵਾਜ਼ੇ ਨੂੰ ਧੱਕਾ ਮਾਰਿਆ, ਰੱਬ ਨੇ ਅੱਠੇ ਖੋਲ ਦਿੱਤੇ, ਸੱਤੇ ਖੋਲ ਦਿੱਤੇ, ਬਾਹਰ ਗਏ। ਲੈ ਔਰਤ ਦੀ ਯਾਰੀ ਵੇਖ ਲਓ, ਔਰਤ ਦੀ ਮੁਹੱਬਤ ਵੇਖ ਲਓ, ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਅਜ਼ੀਜ਼ੇ ਮਿਸਰ ਦਰਵਾਜ਼ੇ 'ਚ ਬੈਠਾ ਹੈ ਕੁਰਸੀ ਡਾ ਕੇ, ਅੰਦਰੋਂ ਨਿਕਲੀ ਤੇ ਭੱਜੀ ਆਈ, ਪਿੱਛੋਂ ਕਮੀਜ਼ ਫੜ ਲਈ, ਇੰਨੇ ਜਜ਼ਬਾਤ ਮਜਰੂ ਨੇ ਕਮੀਜ਼ ਫੜ ਲਈ ਤੇ ਜਿਸਲੇ ਬਾਹਰ ਨਿਕਲੀ ਤੇ ਖਾਮਦ ਵੇਖਿਆ ਤੇ ਬਦਲ ਗਈ ਦੁਨੀਆ, ਬਦਲ ਗਈ ਮੁਹੱਬਤਾਂ, ਬਦਲ ਗਈਆਂ
ਤੇ ਕੀ ਆਂਦੀ ਏ, ਆਂਦੀ ਏ ਮਾ ਜਜ਼ਾਉ ਮਾ ਜਜ਼ਾਉ ਮਨ ਅਰਾਦਾ ਬੇ ਅਹਲੇ ਕਾ ਸੂਏਨ। ਵੇ ਅਜ਼ੀਜ਼ੇ ਮਿਸਰ, ਅੱਜ ਮੈਂ ਹੀ ਸਾਂ ਜਿਹੜੀ ਤੇਰੀਆਂ ਇੱਜ਼ਤਾਂ ਨੂੰ ਰੱਖ ਗਈ, ਕਿਉਂ ਵੀ ਇਵੇਂ ਗੱਲ ਸੀ, ਅੱਜ ਮੈਂ ਹੀ ਸਾਂ ਜਿੰਨੇ ਮੈਂ ਮਸੇ ਬਚੀ ਹੂੰ, ਆ ਜਿਹੜਾ ਘਰੀ ਪਾ ਲਿਆ ਇਨਮ ਕਰ ਆਮ ਨਿਕਲਿਆ ਈ। ਵੇ ਅਜ਼ੀਜ਼ੇ ਮਿਸਰ, ਮੈਂ ਤੇਰੀਆਂ ਇੱਜ਼ਤਾਂ ਰੱਖ ਲਈਆਂ, ਮੈਂ ਮਸੇ ਬਚੀ। ਵੇ ਅਜ਼ੀਜ਼ੇ ਮਿਸਰ, ਮੈਂ ਮਸੇ ਬਚੀ, ਇਹਨੇ ਘੱਟ ਨਹੀਂ ਉਹ ਕੀਤੀ। ਅਜ਼ੀਜ਼ੇ ਮਿਸਰ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਸੁਰਖ ਹੋਈਆਂ, ਛੋਟਾ ਜਿਹਾ ਬੱਚਾ ਬੋਲਿਆ ਜਾਂ ਕੋਈ ਬੰਦਾ ਅਲੇ ਖਾਨਾ ਚੋਂ ਬੋਲਿਆ, ਉਹ ਅਜ਼ੀਜ਼ੇ ਮਿਸਰ ਧਿਆਨ ਕਰੀ, ਪਰਦੇਸੀ ਯਤੀਮ ਤੇ ਜ਼ੁਲਮ ਨਾ ਕਹੀਂ, ਤਾਂ ਕੀ ਕਰ ਲੈ ਕਮੀਜ਼ ਅੱਗੋਂ ਪਾਟੀ ਪਿੱਛੋਂ ਪਾਟੀ ਵੇਖਿਆ ਪਿੱਛੋਂ, ਆਂਦਾ ਨੀ ਜ਼ਾਲਮੇ ਤੇਰਾ ਹੀ ਗੁਨਾਹ। ਤੇ ਯੂਸਫ ਜਾਣਦੇ ਇਹ ਗੱਲ ਜੂ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚ ਚੱਲੀ, ਔਰਤਾਂ ਆਈਆਂ ਕਿ ਯੂਸਫ ਨੀ ਬੀਬੀ ਲੈ ਖਾਂਦੀ ਅਕਲ ਮਾਰੀ ਗਈ, ਨੌਕਰ ਤੇ ਫਰੇਫਤਾ ਹੋ ਗਈ, ਆਖਰ ਨੌਕਰੇ ਗੱਲ ਸ਼ਹਿਰ 'ਚ ਚੱਲੀ। ਬੀਬੀ ਲੈ ਖਾਂ ਕਿਆ ਮਰ ਗਈ, ਇੱਕ ਤੇ ਬਣਿਆ ਕੁਝ ਨਾ, ਦੂਜਾ ਤੋਮ ਤਾਂ ਵੀ ਲੱਗ ਗਈਆਂ, ਪੂਰੇ ਮਿਸਰ ਦੀ ਦਾਵਤ ਕਰਦੀ ਏ। ਕੁਰਾਨ ਆ ਕਿਹਾ ਮਿਸਰ ਦੀਆਂ ਕਰਾੜੀਆਂ ਨੂੰ, ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੌਲਾ ਮਨਸ਼ਾ ਸਾਹਿਬ ਫਰਮਾ ਰਿਹਾ ਸਨ, ਮਿਸਰ ਦੀਆਂ ਕਰਾੜੀਆਂ ਨੂੰ ਸੱਦ ਲਿਆ ਕਿ ਜਿਹੜੀਆਂ ਤਾਨੇ ਦਿੰਦੀਆਂ ਸਨ, ਕਿ ਨੌਕਰ ਤੇ ਫਰੇਫਤਾ ਹੋ ਗਈ ਏ। ਸੱਦ ਕੇ ਦਾਵਤ ਦਿੱਤੀ, ਛੁਰੀ ਫੜਾਈ, ਹੱਥ ਦੇ ਵਿੱਚ ਸੇਬ ਕੱਢ ਦਿੱਤੇ ਤੇ ਸਾਰੀਆਂ ਨੂੰ ਲੈਣ 'ਚ ਬਿਠਾ ਦਿੱਤਾ। ਤੇ ਆਂਦੀ ਏ ਵੇ ਯੂਸਫ, ਮੇਰਾ ਕੁਝ ਨਹੀਂ ਮੰਨਿਆ ਈ, ਤੇ ਮੇਰੇ ਤੋਂ ਤਾਨੇ ਲਾ, ਇੱਕ ਵਾਰੀ ਮਿਸਰ ਦੀਆਂ ਕਰਾੜੀਆਂ ਦੇ ਕੋਲੋਂ ਹੀ ਲੰਘ ਜਾ, ਇੱਕ ਵਾਰ ਲੰਘ ਹੀ ਜਾ। ਅੰਦਰੋਂ ਨਿਕਲੇ, ਇੱਥੇ ਸੇੜ ਲੱਗੇ ਨੇ, ਸ਼ਾਹੀ ਖਾਨਦਾਨ ਖਾਣਾ ਸੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ, ਪਰਵੇਜ਼ ਮੁਸ਼ਰਫ ਜੋ ਦਾਵਤ ਦੇਵੇ ਕੋ ਮਾੜੇ ਲੋਕਾਂ ਜਾਣਾ, ਵੱਡੀਆਂ ਵੱਡੀਆਂ ਸਾਹਿਬ ਹੁਸਨ ਗਈਆਂ ਤੇ ਸੇਬ। ਤੇ ਜਿਸਲੇ ਯੂਸਫ ਨੂੰ ਵੇਖਿਆ ਨਾ, ਅੰਦਰੋਂ ਨਿਕਲੇ, ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ, ਪਤਾ ਕਿਹਨੂੰ ਹੁਸਨ। ਜਿਸਲੇ ਇੱਕ ਦੇ ਕੋਲੋਂ ਲੰਘਿਆ ਨਾ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਇੱਕ ਵਾਰ ਲਵੇ, ਉਹਨੇ ਆਪਦੇ ਹੱਥ 'ਤੇ ਛੁਰੀ ਮਾਰੀ। ਅੱਲਾ ਜੀ ਤੇ ਸ਼ੇਹੂ ਵੀ ਪਿਆ, ਅੱਲਾ ਤੇਰੀਆਂ ਕਰੋੜਾ ਰਹਿਮਤਾਂ ਨਾਲ ਫਰਮਾਇਆ। ਛੁਰੀ ਮਾਰ ਕੇ ਤੇ ਖੂਨ ਨਿਕਲ ਗਿਆ, ਤੇ ਕੀ ਆਂਦੀ, ਆਂਦੀ ਨੀ ਮੈਂ ਮਰ ਗਈ। ਤੇ ਦੂਜੀ ਨੇ ਆਖਿਆ, ਜੇ ਇਹਨੇ ਇਹਦੇ ਮਣੇ ਵੇਖ ਲਿਆ ਤੇ ਮੈਂ ਰਹਿ ਗਈ। ਉਹਨੇ ਵੀ ਛੁਰੀ ਮਾਰੀ, ਆਂਦੀ ਨੀ ਘੱਟ ਮੇਰੇ ਨਾਲ ਵੀ ਨਹੀਂ ਹੋਈ। ਲਓ ਸਾਰੀਆਂ ਹੀ ਹੱਥ ਵੱਢ ਲੈ, ਕਾਹਦੇ ਲਈ ਵੀ ਇੱਕ ਵਾਰ ਵੇਖ ਹੀ ਲਵੇ। ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਤੁਸੀਂ ਸਾਰੀਆਂ ਹੀ ਮਰ ਜਾਓ, ਅਸਾਂ ਤੁਹਾਡੇ ਵੱਲੇ ਨਹੀਂ ਵੇਖਣਾ, ਅਸਾਂ ਤੁਹਾਡੇ ਵੱਲੇ ਨਹੀਂ ਵੇਖਣਾ। ਕੋਲੋਂ ਲੰਘ ਤੇ ਛੇਤੀ ਨਾਲ ਬੋਲ ਕੇ ਆਉਂਦੀਆਂ ਨੇ, ਨੀ ਦੁਲੈ ਖਾਂ ਕੋਲ ਮਕੋਲ ਨਾ ਆਸ਼ਾ ਲੀਲਾ ਮਾ ਹਾਜ਼ਾ ਬਸ਼ਰਾ ਇਨ ਹਾਜ਼ਾ ਇਲਾ ਮਲਕ ਕਰੀਮ। ਨੀਂਦ ਲੈ ਖਾਂ ਇਹਦੇ ਪਿੱਛੇ ਨਾ ਪੈ, ਇਹ ਤਾਂ ਬੰਦਾ ਹੀ ਨਹੀਂ, ਇਹ ਤਾਂ ਕੋਈ ਅਸਮਾਨ ਦਾ ਫਰਿਸ਼ਤਾ। ਉਹਨੇ ਆਖਿਆ, ਬੰਦੇ ਤਾਂ ਐਵੇਂ ਮੋੜਾਂ ਦੇ ਵੇਹਦੇ ਫਿਰਦੇ, ਬੰਦੇ ਤਾਂ ਹੁੰਦੇ ਨੇ ਗਿੱਡਲ ਜਿਹਾ, ਐਵੇਂ ਧੱਕੇ ਖਾਂਦੇ ਨੇ ਕਿ ਨਹੀਂ। ਜੇ ਬੀਬੀ ਲੰਘ ਜਾ ਤਾਂ ਮਗਰੋਂ ਗਿੱਟੇ ਹੀ ਵੇਹਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ। ਤੇ ਜੇ ਅਸੀਂ ਖੂਨ ਵਾ ਲਿਆ, ਖੂਨ ਇਹਨਾਂ ਸਾਡੇ ਮਨੇ ਵੇਖਿਆ ਹੀ ਨਹੀਂ, ਉਹ ਵੇਖੇ ਕੀ ਪੈਗੰਬਰ ਦਾ ਪੁੱਤਰ ਏ, ਨੇਕ ਮਾਂ ਦਾ ਦੁੱਧ ਪੀਤਾ, ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੀ ਕਸਮੇ। ਅਯੋ ਮਾਵਾਂ ਸਰੇਸਰ ਵਾਲਿਓ, ਜਿਹੜੀਆਂ ਰਾਤ ਤਹੱਜਦ ਪੜਦੀਆਂ ਨੇ, ਉਹ ਮਾਵਾਂ ਜਿਹੜੀਆਂ ਰਾਤ ਨੂੰ ਮਸੱਲੇ ਤੇ ਖੋਂਦੀਆਂ ਨੇ। ਜਿਸ ਵੇਲੇ ਅਜਾਜ ਬਿਨ ਯੂਸਫ ਨੇ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨ ਜ਼ੁਬੈਰ ਨੂੰ ਸੂਲੀ ਦਿੱਤਾ, ਸੂਲੀ ਦੇ ਕੇ ਟੰਗਿਆ, ਨਾਲ ਅਜਾਜ ਐਲਾਨ ਕਰਦਾ, ਉਹ ਮੈਂ ਇਹਦੀ ਲਾਸ਼ ਨਹੀਂ ਲਾਵਣ ਦਿਆਂਗਾ ਜਦ ਤੱਕ ਇਹਦੀ ਮਾਂ ਅਸਮਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਸਾਲੀ ਉਮਰ 120 ਸਾਲ ਦੀ ਲੱਤ ਦੋਹਰਾ ਹੋਇਆ, ਜਿੰਨਾ ਚਿਰ ਮਾਂ ਆ ਕੇ ਨਾ ਵੇਖੇਗੀ, ਮੈਂ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨ ਜ਼ੁਬੈਰ ਦੀ ਲਾਸ਼ ਨੂੰ ਨਹੀਂ ਲਾਵਾਂਗਾ। ਉਹ ਮੇਰੇ ਸਰੇਸਰ ਦਿਆਂ ਦੋਸਤਾਂ, ਮੇਰੀ ਇਹ ਮਾਂ ਸੁਣ ਲੈ, ਉਹ ਮਾਵਾਂ ਜਿਹੜੀਆਂ ਰਾਤ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੀਆਂ ਨੇ, ਉਹ ਮਾਵਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਰਾਤ ਤਹੱਜਦਾਂ ਪੜ੍ਹਦੀਆਂ ਸਨ, ਉਹ ਮਾਵਾਂ ਜਿਹੜੀਆਂ ਬਾ ਵਜ਼ੂ ਹੋ ਕੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਦੁੱਧ ਪਿਆਇਆ ਕਰਦੀਆਂ ਸਨ। ਮਾਂ ਗਈ, ਜਾ ਕੇ ਲੋਕਾਂ ਆਖਿਆ ਅਸਮਾਂ ਮਰ ਜਾਏਗੀ, ਅਸਮਾਂ ਦਾ ਕਲੇਜਾ ਫਟ ਜਾਏਗਾ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ ਵੇਖ ਕੇ। ਮਾਂ ਜਾ ਕੇ
ٹیک لا کے بہ گئی آندی ہے سبحان اللہ پترا میں نو تیری شہادت دا کوئی غم نہیں میں یہی امید کر دی سا تو اس ماں دا پتر ہے جن نے ساری زندگی تم بے وضو دودھ نہیں پیایا او ماواں کدھر چلیاں گئیاں ایو حلال دے دودھ پینے والے کیویں پرائیاں بیویاں ملے ویکھن جنہاں نو پتہ ہے ماں نے حلال دا دودھ پیایا شہر دے اندر تم پی گئی حضرت یوسف آندے نے یا اللہ گناہ نال ہو جیل ہی چنگی ہے تے گناہ نہ ہو جائے تم بھی کاہدے تو بچے بادشاہ دیندی ہے آندی اے میرے نال گناہ کر دیجے میں سب قتل کر دیاں گی دیے آندی اے میرے نال گناہ کر دیجے میں سب قتل کر دیاں گی آندے نے یا اللہ جیل دے لے جا جے باہر رہیا تے ہو سکدا گناہ تو نہ بچا جائے جیل چلے گئے جیل چ خواب آئی 14 سال جیل کٹی کیوں بھی کد جیلان چ باہر نکلیا نہیں حکومت ملیاں نے مولانا نے الیکشن لڑا ہونا ماشاء اللہ اتنے تو بوئے بوئے جانا پہنتا جانا پہنتا کہ نہیں یار ووٹ دیں وہاں نہیں نہیں تو منو ایک دن سلام نہیں بلایا سی یہ نہیں آنے آنا تو منو ایک دن سلام نہیں بلایا سی اے حال ہے تے کجا جیل تے کجا مصر دی بادشاہی اللہ دے نے یوسف پراواں دے گلے نہیں ہو کیتے یوسف صبر کیتا ہی میرے رب نے جیلوں کڈیا میرے رب نے تخت مصر عطا فرما دتا کہ بغیر ووٹاں تو بغیر الیکشن تو تے تخت تے بیندے ہی حضرت نے اعلان فرما دتا لوکاں نوں گلاں ونڈیا جیوں ونڈیا ادھر جڑے بھرا کمائیاں کر رہے سن کات سالی پی گئی کنا وقت ہو گیا میری تے گھڑی بن دے جناب جس ویلے برا عزیز مصر جلے بن گیا تے ادھر جنہاں کمائیاں کیتیاں سی باپ نو روایا سی اللہ دی قسمیں کھا دیاں جڑا کھان تے مجبور ہو گئے جتھے باپ روندا سی نا اوتھے کھا دیاں جڑا کھان تے مجبور ہو گئے تے ایک دن قافلہ لنگیا ادھر مصر دے بادشاہ کولوں دانے لے کے گیا آندنے رب دے نبی یعقوب دی زیارت کر لیے نیکاں دی زیارت کریا کرو اللہ نیکاں دی زیارت کرن دی توفیق دے وے کسے ولی کول بہنا اس عبادت تے ایہو جی شکلاں ویکھ کے خدا جانے رب یاد آ جاندا ہے تے جے ہوئے بڈھا بابا تے داڑھی پٹھی منائی ہوئے نائی وٹ کڈ کڈ کے وچوں وال چھکے واقعی بابا ہون تا بادشاہ کر گھنٹا تا مینوں لگ گیا تیری شیپ کر دیا کئی بابے آنا بڑھے ہو گئے تو منہ وٹ پی جاتا ہے تو نبی دی سنت دے ایڈے ویری نے اٹھ کے نال ہی منا دیندے تہاڈے پنڈ تاں نہیں نا منا دے بس بڑا سیاپا پیا جے موڈے منائی جاندے نے حضرت بہندیا نال ہی تے کی ہویا فرمان دینے تے یوسف راج نہ کھادا بادشاہ بن گیا اجڑے نیک حکومت اندر دعا کرو اللہ سانو بھی نیک حکمران نصیب فرمائے اللہ قوم دے خیر خواہ بنائے ساڈا بیلی آکھی جاندا ہے میری پاکستانی قوم 100 روپیے لیٹر بھی تیل بال سکدی کیوں بھی ایڈے امیر ہو گئے آپ وہ آکھی جاندا ہے اے بشرم نو خدے خدا کدوں مگروں لائے گا وہ آندا ہے میری قوم اگیا تہاڈے قصور بھی پرسوں کے آج ریس لگنی کڑیاں دی کچھے پا کے نا ریساں پہ لوانا ہے کڑیاں دیا ریساں یہ لکھان روپیے انعام دینے نے کڑیاں دی ریس دی کم یہ جو پیسے خرچ کر رہے سن پیدر کیے اے یوسف راج نہ کھادا تے برساں ست کدا اور تھوڑا قدر کفایت کھاوے تے جان بچاون واللہ میں عمر رنگے حکمران کتوں نبا فرمان دینے تھوڑا قدر کفایت کھاوے تے جان بچاون اوئے کیا غلام یوسف میاں تے کیوں چلے درد کنے را اوئے یوسف کیا جے میں راج کھوے سا پھر بھوکھے یاد نہ آن
ਕੀ ਜਵਾਬ ਦਿਆਂਗਾ ਉਸ ਦਿਨ ਤੇ ਜਿਸ ਦਿਨ ਪਕੜ ਮੰਗਾਵਨ ਕਾਫਲਾ ਗਿਆ ਆਂਦੇ ਨੇ ਨਬੀ ਯਾਕੂਬ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਲਈਏ ਜਾ ਕੇ ਆਂਦੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਜੀ ਅੱਲੇ ਇੱਕ ਮਿਸਰ ਵਿੱਚ ਬਾਦਸ਼ਾਹ ਆਇਆ ਜੇ ਤੁਹਾਡੇ ਘਰ ਦੀ ਗੁਰਬਤ ਇੰਨੀ ਹੈ ਤੁਹਾਡੇ ਪੁੱਤਰਾਂ ਤੇ ਪੋਤਰਿਆਂ ਦੇ ਮੂੰਹ ਇੰਜ ਸੁੱਕ ਗਏ ਨੇ ਗੁਰਬਤ ਨਾਲ ਹਜ਼ਰਤ ਉਹ ਬਾਦਸ਼ਾਹ ਬੜਾ ਹੀ ਚੰਗਾ ਜੇ ਏਡਾ ਚੰਗਾ ਹੈ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਹੈ ਤੇ ਜਨਾਬ ਜਿਹੜਾ ਕੋਈ ਪੈਸੇ ਦੇਵੇ ਦਾਣੇ ਦਿੰਦਾ ਜਿਹੜਾ ਨਾ ਦੇਵੇ ਰੱਬ ਵਾਸਤੇ ਵੀ ਬਾ ਦਿੰਦਾ ਹਜ਼ਰਤ ਨੇ ਪੁੱਤਰ ਬੁਲਾਏ ਓਏ ਮੇਰੇ ਪੁੱਤਰੋ ਇਹ 35-36 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਤੋਂ ਬਾਅਦ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਪੁੱਤਰੋ ਮਿਸਰ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਇੱਕ ਨਵਾਂ ਬਣਿਆ ਹੈ ਸੁਣਿਆ ਬੜੀ ਖੈਰਾਤ ਕਰਦਾ ਹੈ ਤੇ ਘਰ ਦੇ ਖਾਣ ਦੀਆਂ ਘਾਹ ਦੀਆਂ ਜੜਾਂ ਦੀ ਮਜਬੂਰੀ ਬਣ ਗਈ ਹੈ ਓਏ ਪੁੱਤਰੋ ਜਾਓ ਮਿਸਰ ਵਿੱਚ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਦਾਣੇ ਲੈ ਆਓ ਤੇ ਜੇ ਵੇਖ ਪੁੱਤਰ ਦਾ ਕੰਮ ਕਿੰਨਾ ਤੇ ਜੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਉਮੀਦ ਕਰਨਾ ਕਿ ਤੁਹਾਡੇ ਬਾਪ ਯਾਕੂਬ ਨਬੀ ਨੂੰ ਜਾਣਦਾ ਹੋਵੇਗਾ ਤੁਹਾਡੇ ਦਾਦੇ ਇਸਾਕ ਨੂੰ ਜਾਣਦਾ ਹੋਵੇਗਾ ਓਏ ਅੱਲਾ ਕੀ ਪਤਾ ਏ ਕਿ ਸੋਹਣਿਆ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਯੂਸਫ ਹੈ ਲੇਕਿਨ ਬਾਪ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਪੁੱਤਰੋ ਤੇ ਜੇ ਉਹ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਗੱਲ ਸੁਣ ਲਵੇ ਦਾਣੇ ਦੇਵੇ ਤੇ ਉਹਨੂੰ ਆਖਿਆ ਜੇ ਸਾਡਾ ਵੀਰ ਯੂਸਫ ਵੀ ਲੱਭਦੇ ਲੈ ਅੱਬਾ ਜੇ ਯੂਸਫ ਤੈਨੂੰ ਯਕੀਨ ਹੀ ਉਹ ਬਗਿਆੜ ਖਾ ਗਿਆ ਮਰ ਗਿਆ ਐਵੇਂ ਕਰ ਫਿਰ ਝਿੜਕਿਆ ਬਾਪ ਚੁੱਪ ਕਰ ਗਿਆ ਆਂਦੇ ਨੇ ਅੱਬਾ ਜੀ ਦਾਣੇ ਪੈਸੇ ਕੋਲ ਕੋਈ ਨੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਦਰਬਾਰ 'ਚ ਕਿਵੇਂ ਜਾਈਏ ਓਏ ਕਮਾਈਆਂ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਬਾਪ ਨੂੰ ਰੁਆਇਆ ਜਿਹੜੇ ਜੋੜੇ ਪਾਉਂਦੇ ਸਨ ਅੱਜ ਜੋੜਿਆਂ ਨੂੰ ਟਾਕੀਆਂ ਲੱਗੀਆਂ ਨੇ ਜਿਸ ਵੇਲੇ 10 ਭਰਾ ਗਏ ਹਜ਼ਰਤ ਨੇ ਹਰ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਬੰਦਾ ਬਿਠਾਇਆ ਕਿ ਜਿਹੜਾ ਪੁੱਤਰ ਕੋਈ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਆਕੜੀ ਲੈ ਲੈ ਇਹ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਆਵੇ ਤੇ ਜਨਾਬ ਉਹਦਾ ਨਾਂ ਲੈ ਕੇ ਮੇਰੇ ਪੇਸ਼ ਕਰੋ ਜਿਸਲੇ 10 ਭਰਾ ਗਏ ਵੇਖ ਲੈ ਹਕੂਮਤ ਕੋਲ ਏ ਕਾਨੂੰਨ ਕੋਲ ਏ ਸਭ ਕੁਝ ਕੋਲ ਏ ਤੇ ਭਰਾ ਬਾਪ ਜਾਏ ਭਰਾ ਗਏ ਤੇ ਸੈਕਟਰੀਆਂ ਦਾ ਆਪਣੇ ਨਾਂ ਲਿਖਾਓ ਜੀ ਲਿਖੋ ਯਹੂਦਾ ਬਿਨ ਯਾਕੂਬ ਬਿਨ ਇਸਾਕ ਬਿਨ ਇਬਰਾਹੀਮ ਨਬੀ ਨਾਂ ਲਿਖੇ ਸਾਰਿਆਂ ਦੇ ਲੈ ਕੇ ਉੱਥੇ ਠਹਿਰਾਇਆ ਤੇ ਦੌੜ ਲਾ ਕੇ ਅਸੀਂ ਮਿਸਰ ਕੋਲੇ ਗਿਆ ਹਕੂਮਤ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਕੋਲੇ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਫੌਜ ਕਿਰੇ ਤਿਆਰ ਕਰ ਰਹੇ ਨੇ ਤੇ ਜਾ ਕੇ ਆਉਂਦਾ ਹਜ਼ਰਤ ਸਾਰੇ ਕੰਮ ਬੰਦ ਕਰਕੇ ਪਹਿਲੇ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣ ਲਿਆ ਜੇ ਆਂਦੇ ਦੱਸੋ ਆਂਦਾ 10 ਮੁਸਾਫਰ ਨੇਕ ਤਬੀਅਤ ਵਾਲਾ ਤੇ ਸ਼ੁਕਰ ਬੰਦਾ ਵਾ ਔਰ 10 ਮੁਸਾਫਰ ਨੇਕ ਤਬੀਅਤ ਤੇ ਆਏ ਨੀ ਸ਼ਹਿਰ ਕਨਾਨ ਓਏ ਸੀਰਤ ਸੂਰਤ ਸਿਫਤ ਤੇ ਨਾਮ ਦੀ ਬਾਹਰ ਅੱਧ ਬਿਆਨ ਤੇ ਦੱਸਦਾ ਪਿਆ ਆਂਦਾ ਬੇਸ਼ੱਕ ਤਾਪ ਨਾ ਚੱਲੀ ਜਾਵੇ ਤੇ ਜਿਸ ਦਮ ਨਜ਼ਰ ਉਠਾਵਨ ਅਸੀਂ ਔਲਾਦ ਯਾਕੂਬ ਨਬੀ ਦੀ ਤੇ ਇਹ ਫਰਮਾਨ ਸੁਣਾਵਨ ਹਜ਼ਰਤ ਨੇ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਆ ਗਏ ਅਕਲ ਲੱਗੇ ਇਹ ਤੇ ਬਾਪ ਜਾਏ ਵੀਰ ਆ ਗਏ ਨੇ ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਓਏ ਛੇਤੀ ਨਾਲ ਮਾਇਆ ਓਏ ਭਰਾ ਗਏ ਜਿੰਨਾ ਖੂਹ 'ਚ ਛੱਡਿਆ ਸੀ ਮੇਰੇ ਬਾਪ ਦੇ ਪੁੱਤਰ ਆ ਗਏ ਨੇ ਉਸੇ ਵੇਲੇ ਆਉਂਦਾ ਹੈ ਓਏ ਦੱਸ ਉਹਨਾਂ ਦੇ ਹਾਲ ਕੀ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਲਿਬਾਸ ਕਿਹੋ ਜਿਹਾ ਨੇ ਆ ਸੁਣ ਮੇਰੇ ਵੀਰਾ ਇਹ ਕੀ ਆਉਂਦਾ ਆਂਦਾ ਪੁਰਜ਼ੇ ਪੁਰਜ਼ੇ ਜੁੜੀਆਂ ਹੋਈਆਂ ਅੱਲਾ ਜਿਹੜੇ ਆਉਂਦੇ ਸਨ ਅਸੀਂ ਕਮਾਈ ਕਰਨੇ ਆ ਪੁਰਦੇ ਪੁਰਦੇ ਜੁੜੀਆਂ ਹੋਈਆਂ ਤੇ ਜਿਸਮ ਦਵਾਲੇ ਲੀਰਾਂ ਵਾਲਾ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਕੱਖੋਂ ਲੱਖ ਕਰ ਦੇਵੇ ਤੇ
ککھوں لکھ کر دے وے و تو عزو من تشا و تو ذلو من تشا خدا دی قسمیں او مربیاں دے مالک بھیک منگ دے وے کے اور لوگ ککھاں پتی جڑے ککھاں تو اولے سن اونا دیاں گڈیاں تے امیر ویکھے اے میرے خدا دی مرضی اے آندے پرزے پرزے جڑیاں ہویاں تے جسم دوالے لیراں اوئے طور امیراں تے حال فقیراں طور امیراں تے آل فقیران پر سونے میں بدر ممیران آندے نے حضرت کسے اوچے خاندان دے نے حضرت نے دانے دے دیتے پیار کیتا پوچھیا کتھوں آیا جے کنان جو آیا تے فرماندے نے کیویں آیا جے نی دوروں حضرت سانوں دانیاں دی لوڑ پی گئی ہے کات سالی پی گئی ہے تے آ فرماندے نے کون جے نبیاں دے پتراں تے اسی بارہ برا ساں تے ایک ساڈا برا ساڈے کولوں وچھڑ گیا آ فرماندے نے کیویں وچھڑیا آخے اسی جی کھیڈن گئے تے منہ کول سامان دے پایا تے بگیاڑ کھا گئے لو منہ دے وچوں اٹھی آ فرماندے نے اچھا انہوں بگیاڑ کھا گیا آخے جی بگیاڑ کھا گیا پھر جی انہوں نے آپ کا دکھ ہی سنا انہوں نے بھی دانے بہت دے وے ساڈا باپ رو رو کے نبی نہ ہو گیا ہے کوئی کو جس دن دا پرا نکلے ہے بادشاہ سلامت جے اللہ دی قسمے اج ساڈا پرا ہوندا اودی شکل تواڈے نال ہی ملدی سی تواڈے رنگائی سی قرآن آکھے وہ ہم لا یا سیان نہ سکے ہن کتھے خوں تے کتھے مصر دی بادشاہ یہ سوچ ہی نہ آئی اے پرا ہے تے ایک پرا بنیا بی نے میں آخری بات کر دیواں میرے سفر مکائیے دانے دیتے تے نال فرمایا اگلے واری پرا نو لے کے آیا جے گئے جس لے شہر چ وڑے پت باپ کو گئے باپ آنے اور پترو میں لگدا ہے یوسف کرے تواڈے کولوں لنگ تے گیا پترو مینو خوشبو پیا نہیں ابا جی یوسف نو پی جا آ تو بادشاہ دی گل سن ابا جی بڑا ہی چنگا جی ابا جی بھراواں نال ودھ کے پیار کیتا سو تو یوسف دی گل کرنا بادشاہ دی سن تے اونے آکھیا بنیاں بن نو ملیا باپ آندا پترو نہیں اگے یوسف گیا ہن بنیاں بن نو نہیں گلاں گا ابا جی گل اے وے ہن تینوں رب زامن دینے آ فرمایا پترو جے رب زامن دیندے جے تے لے جاؤ جس نے ٹوڑیا تے جس رخ دے تھلوں ٹوڑیا سی اوتھے آ تے نبی دیاں ٹائی نکل گئیاں اوئے پترو ایتھوں یوسف ٹوڑیا سی تے 40 سال ہو گئے نہیں آیا تے پتر ہن میرا دنیاں بین لے کے جا رہے جے گیا مکسر گل اے وکھرے وکھرے دروازیاں جو جایا جے لا تدخلوا ابواب واحد جس نے وکھرے وکھرے دروازیاں جو گئے تے اندر گئے بنیاں بن روے آکھے میرا پرا یوسف جی اج ہوے اسیں جوڑا بن کے جائیے آ مکسر گل اے جس ویلے ٹوپا پرا نو کو رکھنا سی تے اس خزانچی نو آکھے آ تولن والے نو کہ ٹوپا سونے دا نکے دی بوری وچ پا دیں بوری چ پایا ٹر پے پچھوں اعلان ہو گیا کہ بادشاہ دا ٹوپا چوری ہو گیا تلاشیاں لو تلاشیاں لئیاں ٹوپا نکل پیا تے جس ویلے نکلیا آخن لگا میرے ملک دا قانون ہے جندی چوری نکلیا سی قید کر لینے آ پراند نے سانو قید کرو آخے نہیں نہیں میں جڑا چور ہے اونوں ہی پھڑاں ساڈی پولیس تاں نہیں نا پیسے لے کے چھڑ دتا میرے رنگ نوں چلان کر دتا اے تے نہیں آکھیا جنا چور ہے اونوں ہی پھڑاں گا جس نے پھڑ لیا تے باپ کول گئے پرا ابا جی تیرے بنیاں بین نے چوری کر لئیے تے بادشاہ نے گرفتار کر لیا خط لکھیا بس میں خط سنا کے گل ختم کرنا باپ نے خط لکھیا تے کی لکھیا آ فرماندے نے ہن بادشاہ نو تعارف ہو رہا ہے مصر دے بادشاہ نو اے نہیں پتا پتر ہے فرماندے نے میں فرزند اسحاق نبی دا اللہ میں تیتھوں قربان جاواں نبی بے بس تو نہ دسے
ਆ ਫਰਮਾਨ ਦਿਲ ਨੇ ਇਹ ਤਾਰਫ ਹੋ ਰਿਹਾ ਫਰਮਾਨ ਦਿਲ ਨੇ ਪੜ ਬਿਸਮਿਲਾ ਇਸ ਥੀ ਪਿੱਛੇ ਉਹ ਲਿਖਾ ਸਲਾਮ ਤੂੰ ਸਾਨੂੰ ਐ ਸ਼ਾਹ ਮੁਲਕ ਮਿਸਰ ਦੇ ਤੇ ਤੇਰਾ ਨਾਮ ਨਾ ਯਾਦ ਅੱਲਾ ਬਾਪ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕਹਿ ਰਿਹਾ ਐ ਸ਼ਾਹ ਮੁਲਕ ਮਿਸਰ ਦੇ ਤੇ ਤੇਰਾ ਨਾਮ ਨਾ ਯਾਦ ਅਸਾਨੂੰ ਜਮੀ ਨਾਂ ਨਹੀਂ ਯਾਦ ਸੀ ਪਤਾ ਸੀ ਨਾ ਪੁੱਤਰੇ ਪ੍ਰਗੈਬ ਕੌਣ ਜਾਣੇ ਤੇ ਆਪਦਾ ਤਾਰ ਨੂੰ ਲਿਖ ਰਹੇ ਨੇ ਪਰਮੰਡ ਨੇ ਮੈਂ ਫਰਜ਼ੰਦ ਇਸ ਹਾਕ ਨਬੀ ਦਾ ਮੈਂ ਫਰਜ਼ੰਦ ਇਸ ਹਾਕ ਨਬੀ ਦਾ ਤੇ ਜਿਸ ਦੀ ਸ਼ਾਨ ਉਚੇਰੀ ਉਹ ਇਬਰਾਹੀਮ ਖਲੀਲ ਰਬਾਨਾ ਤੇ ਜਦ ਮੁਬਾਰਕ ਮੇਰੀ ਉਹ ਚੱਲ ਗਏ ਸਭ ਹੁਕਮ ਰਬਾਨਾ ਇਬਰਾਹੀਮ ਇਸਮਾਈਲ ਆਦਾ ਤਾਰਫ ਹੋ ਰਿਹਾ ਚੱਲ ਗਏ ਸਭ ਹੁਕਮ ਰਬਾਨਾ ਤੇ ਵੋ ਮਹਬੂਬ ਗਫਾਰੀ ਉਹ ਬਾਦੂਨਾਂ ਦੇ ਗਮ ਦਰਦਾਂ ਦੀ ਤੇ ਆਈ ਹੁਣ ਸਾਡੀ ਵਾਰੀ ਤੇ ਪਹਿਲਾ ਗਮ ਓਏ ਅਵਲ ਯੂਸਫ ਦਿਲ ਬਰਸੋਣਾ ਪਹਿਲੀ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਓਏ ਅਵਲ ਯੂਸਫ ਦਿਲ ਬਰਸੋਣਾ ਅੱਖਾਂ ਦੀ ਰੁਸ਼ਨਾਈ ਓ ਖੇਡਣ ਗਿਆ ਨਹੀਂ ਓ ਵਾਪਸ ਆਇਆ ਉਹ ਖੇਡਣ ਗਿਆ ਨਹੀਂ ਵਾਪਸ ਆਇਆ ਤੇ ਸਾਨੂੰ ਖਬਰ ਲਕਾਈ ਉਹ ਕੁਰਤਾ ਉਸਦੇ ਲਉਦਾ ਭਰਿਆ ਤੇ ਇੱਕ ਮੇਰੇ ਕੋਲ ਨਿਸ਼ਾਨੀ ਅਗੇ ਪੁੱਤਰ ਦਾ ਇਤਮਾਦ ਕਿੱਦਾਂ ਪੁੱਤਰ ਸੱਚ ਬੋਲਣ ਵਾਲਾ ਔਰ ਜੋ ਕੁਝ ਨਿਕਲਿਆ ਉਹਦੇ ਬੋਰੇ ਵਿੱਚੋਂ ਟੋਪਾ ਜੋ ਕੁਝ ਨਿਕਲਿਆ ਉਹਦੇ ਬੋਰੇ ਵਿੱਚੋਂ ਆਲਸ ਬਾਬ ਤੂੰ ਸਾਡਾ ਇਹ ਕੰਮ ਦੁਨੀਆ ਦੀਨ ਨਹੀਂ ਕੀਤਾ ਤੇ ਸੱਚ ਯਕੀਨ ਸਾਡਾ ਓਏ ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕੈਦ ਕਰ ਲਿਆ ਈ ਮੈਂ ਤੇਰੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਸੁਣੀਆਂ ਸਨ ਮੈਂ ਆਖਿਆ ਸੀ ਚੰਗਾ ਏ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਅੱਗੇ ਯੂਸਫ ਨਿਕਲਿਆ ਏ ਤੇ ਹੁਣ ਨਿਕਲਿਆ ਏ ਤੇ ਜੇ ਮੈਨੂੰ ਦੁਖੀ ਨੂੰ ਸਤਾਵੇਗਾ ਤੇ ਮੇਰੇ ਮੂੰਹ ਬਦਦੁਆ ਨਿਕਲ ਗਈ ਤੇਰੀਆਂ ਸੱਤਾਂ ਪੁਸ਼ਤਾਂ ਤੱਕ ਵੀ ਅਸਰ ਨਹੀਂ ਹੋ ਜਾਣੂ ਬਾਕੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਫਿਰ ਸਹੀ ਕਦੇ ਸਫ਼ਰ ਅਗਲਾ ਫਿਰ ਤੈਅ ਕਰਾਂਗੇ وآخر دا وانا ان الحمد للہ رب العالمین آج دی ماشاءاللہ ہاں جی نہیں انشاءاللہ پھر صحیح اتنا وقت کافی ہو گیا اے آج دی ہے تہاڈے سامنے سی ڈی بھی ہے اصل بات یہ ہے کوئی بنان دا شوق نہیں گندیاں فلماں نالوں ਬੇਹਿਆਈਆਂ ਨਾਲੋਂ ਚਲੋ ਕੁਰਾਨ ਘਰਾਂ ਵਿੱਚ ਚੱਲੇਗਾ ਆਯਜ਼ਦਾਨੀ ਗੈਸਟ ਹਾਊਸ ਤੁਹਾਡੇ ਠੀਕ ਮੋੜ ਤੋਂ ਅਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਭਾਈ ਅਕਰਮ ਤੋਹੀਦ ਗੈਸਟ ਹਾਊਸ ਇੱਥੇ ਇਹਨੇ ਬੈਨਰ ਵੀ ਲਾਇਆ ਇਹ ਸਾਡੇ ਸਰੇਸਰਾਂ 'ਚੋਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ 8 ਸਾਲ ਮੈਂ ਉੱਥੇ ਜੁੰਮੇ ਪੜ੍ਹਾ ਰਿਹਾ ਹਰ ਜੁੰਮਾ ਇਹਦੇ ਕੋਲ ਰਿਕਾਰਡ ਹੈ ਅਤੇ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਤਕਰੀਰ ਤੋਂ ਬਾਅਦ ਗੈਸਟਾਂ ਵੀ ਮਿਲ ਜਾਣਗੀਆਂ ਅਤੇ ਯਜ਼ਦਾਨੀ ਕੋਲੋਂ ਸੀਡੀਆਂ ਵੀ ਤੋਂ ਮਿਲ ਸਕਦੀਆਂ ਨੇ ਭਾਈ ਅਕਰਮ ਕੋਲੋਂ ਵੀ ਸੀਡੀਆਂ ਮਿਲ ਜਾਣਗੀਆਂ ਅੱਲਾ ਪਾਕ ਸਾਨੂੰ ਸੁਣਾਉਣ ਤੋਂ ਬਾਅਦ
اللہ عمل دی توفیق دے وے حسد تے والدین دی بد دعا تو اللہ بچن دی توفیق دے وے